هفتم نوامبر در ادامه سفر کاری پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در ناحیه یاوان ولایت ختلان کارخانه گچکردان جمعیت دارای مسئولیت محدود فیض گچ را به استفاده دادند. کارخانه استحصال گچکردان در اساس دستور سپارش‌های پیشوای ملت محترم امامعلی رحمان در دایره نقشه چهاربینی‌های سازندگی بخشیده به سالگرد 35 استقلال دولتی جمهوری تاجیکستان از جانب صاحبکار محلی فیض علیزاده شیرعلی در مدت بیشتر از یک سال بنیاد گردید. ضمن شناسایی با روند استحصالات به سروری دولت محترم امامعلی رحمان اطلاع دادند که فعالیت کارخانه نوی صنعتی در سه بست براه مانده شده در آن اساساً استحصال گچکردان و غورگچ‌های ساختمانی راه‌اندازی شده است. کارگاه نو امکان دارد که در یک سال زیاده از 500,000 متر مربع گچکردان استحصال نماید و تصمیم است که در آینده نزدیک حجم استحصالات تا 1 میلیون متر مربع رسانیده شود. در کارخانه 45 ساکن محلی با کار و معاش خوب تامین شدند. با دستگیری‌های پیشوای ملت محترم جناب عالی ما صاحبکاران تصمیم گرفتیم که این فرصت را استفاده برده و در نوبت خود در پیش خود مقصد گذاریم که کارخانه‌های نوی استحصالی با تجهیزات‌های نوی معاصر ساخته به استفاده دهیم که جایهای کاری نو را تشکیل میکنند. کارگاهی که ما امروز به استفاده میدهیم کارگاه استحصال گچکردان بوده تکنولوژی نوی معاصر میباشد. در این کارگاه زیاده از 45 نفر شهروندان گرد و اطراف کارخانه با جای کار دائمی تامین بوده. عین زمان کارگاه با اقتدار 500,000 متر مربع در یک سال استحصال کرده است. در آینده ما کوشش میکنیم که حجم استحصالات را تا به 1 میلیون متر مربع رسانیم. کارگاه تصمیم دارد که در آینده دیگر نمودهای گچکردان را هم استحصال نماید، از آن جمله گچکردان‌های به نمی تاب آور و به آتش تاب آور را نیز به استحصالات وارد نماید. برای بنیاد و مجهزگردانی اقتداری نوی صنعتی زیاده از 24 میلیون سومانی صرف گردیده است. سروری دولت محترم امامعلی رحمان اقدام صاحبکاری محلی را شایان دستگیری نامیدند. دستور داده شد که ضمن فعالیت به حجم استحصالات و صفت و رقابت پذیری محصولات توجه خاصه روانه کرده شده محصولات با نظرداشت طلبات بازار استحصال گردد و رعایت معیارهای صادرات مال به خارج در مد نظر قرار داده شود. کارخانه استحصالی در منطقه صنعتی ناحیه یاوان در زمینه تطبیق هدفهای صنعتی کنونی با سرعت کشور و سالهای 2021-2026 سالهای رشد صنعت در تاجیکستان بنیاد کرده شده است. گچکردان با حجم و اندازه‌های گوناگون توسط دستگاه و تجهیزات پیشرفته و خطهای تکنولوژی زمانوی استحصال کرده می شود. خطهای تکنولوژی که در کارخانه نصب شده است نوترین دانسته می شود و در آنها مطابق با استانداردهای بین المللی محصولات استحصال می شود. کارکرد محصولات خام محلی تا مرحله نهایی تعیینات اساسی فعالیت کارخانه ارزیابی کرده شد. آزمایشگاه کارخانه با تجهیزات معاصر مجهز می باشد که در آن متخصصان کسبی صفت محصولات را دقیق سنجیده بعدا برای استفاده در استحصالات پیشنهاد می نمایند. باید گفت که 70% محصولات کارخانه از اشیای خام محلی بوده با استفاده از کنهای عمل کننده اطراف ناحیه با صفت اعلی آماده می شود و عوض کننده واردات می باشد. در کارخانه دو نمود گچکردان با اندازه 1 متر و 20 سانتی متر پهنایی و 2 متر و 50 سانتی متر درازی برای دیوار و سقف استحصال کرده می شود. این نمود محصولات برای دیوارهای بین حجروی و آرایش سقف انشاءات گوناگون استفاده می گردد. در مرحله های بعدی تصمیم است که استحصال گچکردان های به نمی و گرمی تاب‌آور نیز در همین کارخانه براه مانده شود. جمعیتی دارای محصولیتش محدود فیض گچ از سال 2014 این جانب با استحصال محصولات های ساختمانی مشغول است و تجربه کافی هم دارد. در این سمت کارگاه از سال 2014 این جانب با استحصال محصولات های خشک ساختمانی نیز مشغول می باشد که در این سمت موفق هم هست. از جمله شیرش های تخته سنگ، غورگچ های ساختمانی، گچ های کندکاری و گچ های برای استحصال بلوک های گچی نیز پیشکش گردانده ایستاده است. جمعیت سال گذشته تصمیم گرفته بود که بینای علاوگی در مکتب میانه رقم 49 واقع در جماعت گلسره یوسفova ساخته به استفاده دهد. خرسندی آور آن است که در این روز 6 نوامبر روز سرقانون جمهوری تاجیکستان و کنستیتوسیای جمهوری تاجیکستان جمعیت بنا را که در دو بست با 576 نفر خواننده تحصیل می نماید ساخته به استفاده داد. از دستگیری های پیشوای ملت محترم جناب عالی ما صاحبکاران راه الهام تازه گرفته
дар пеши худ мақсад гузоштем ва ният кардем ки барои гулгул шукуфонии тоҷикистони азизамон дар оянда саҳми худро гузорем. ҷамъият дар оянда тасмим гирифтааст ки боз ҳам хатҳои нави технологӣ ворид намуда саҳми худро дар раванди истеҳсолот бештар созад. ҷамъияти дорои масъулияташ маҳдуди Файзи Гаҷ аз зумраи корхонаҳои муҳими истеҳсолӣ дар ноҳияи Ёвон буда аз соли 2014 амал мекунад. Дар ин муддат корхона истеҳсоли 27 номгӯи маҳсулоти сохтмониро ба роҳ монда дар бозор мақоми худро пайдо кардааст ки аксарият таъиноти содиротӣ дорад. ҳоло дар ин корхона истеҳсоли густурдаи ғӯрагаҷҳои берунаву даруна, ғӯрагаҷҳо барои сақф ва ороиши берунаи бинову иншоот, барои корҳои гаҷкорӣ, ширешҳои тахтасангҳои ба обу намнокӣ тобовари дарун ва беруни бино, рангҳои эмулсионии шусташавандаву ба намӣ тобовар, профил ва ғайраҳо ба роҳ монда шудааст. корхона дар масоҳати 2,7 гектар ҷойгир шудааст ки бештар аз 1,5 гектари онро боғи дарахтони мевадиҳанда ташкил медиҳад. дар умум атрофи корхона бо назардошти таъиноти саноатӣ доштани он сабзу хуррам гардонида шудааст ки ин раванд ба беҳдошти вазъи экологӣ мусоидат мекунад. инчунин ширкати Файзи Гаҷ дар пайгирӣ аз иқдомҳои созандагии роҳбарияти олии сиёсии кишвар дар амалисозии ташаббусҳои бунёдкорӣ бобати истиқболи шоиста аз ҷашни бузурги миллӣ 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Ёвон ҳиссагузорӣ дорад. дар асоси дастури супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ки ҳадафи чорум санъаткунонӣ бо суръат ба ҳисоб меравад, мо соҳибкорон бетараф наистода як корхонаи худро ташкил додем. корхона аз соли 2014 фаъолияти худро шурӯъ карда буд ва то имрӯз ба як қатор пешравиҳо ноил гашт. корхона фаъолияти истеҳсолии худро аз ширеш, тахтасангҳо ва ғӯрагаҷҳо шурӯъ карда буд ва имрӯз номгӯи маҳсулотҳо дар корхонаи ҷДМ Файзи Гаҷ ба 100 намуд расонида шуд ва сифати маҳсулоти мо аз дигар маҳсулотҳое ки аз хориҷи кишвар ворид мешаванд бартарият дорад ва имрӯз дар бозори дохилӣ маҳсулотҳои мо аллакай мақоми худро ёфтаанд. дар ҷамъияти дорои масъулияташ маҳдуди Файзи Гаҷ ба ҳайси роҳбари цехи истеҳсолӣ кору фаъолият менамоям. ин хати истеҳсолӣ аз хориҷи мамлакат ворид карда шуда дорои сифати баланд мебошад. дар корхонаи мо 45 нафар бо ҷои кор таъмин шудаанд ки маоши хуб мегиранд ва бо хӯроки гарму сару либоси корӣ таъмин мебошад. мо ба роҳбарияти корхона миннатдории худамонро баён мекунем. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон аснои шиносоӣ бо фаъолияти корхона ба соҳибкори ватанӣ барои саҳмгузорӣ дар раванди саноатикунонии кишвар арзи сипос карда дастур доданд ки ба масъалаи омодасозӣ ва бозомӯзии мутахассисон дар хориҷа таваҷҷӯҳ зоҳир карда ташаббусҳои созандагиву иҷтимоиро вусъат бахшад.